مڑادار چاروکاں، بریک ءَ پد وش اتک انچو گپ تران کنگا ات نوابزادہ لشکر رئیسانی صاحب۔ گوستگیں روچا بلوچ اسٹوڈنٹس کہ استاں، خاص طور پر فیمیل اسٹوڈنٹس آ پولیس ءَ گرفتار کتگاں، بکتر بند گاڑیانی توکا آ مان کنگ بوتگاں، چونکہ اے مئے روایات ءِ، مئے دود ءِ، مئے چاگردی اقدارانی خلاف ایں۔ تو ہمے حوالہ گپ تران کنیں، مئے گوں ہمراہداری کنگا ایں ڈاکٹر ماہ رنگ بلوچ کہ اسٹوڈنٹ ایکٹیوسٹ ایں، گوستگیں روچا آ ہم پولیس ءَ گرفتار کتا۔ وعلیکم السلام۔ ڈاکٹر ماہ رنگ، ما ترا وش اتک کنیں مراگش ءَ، تئی باز منت وار تو ساڑی ئے۔ تو بنیادی طور ءَ انچو کہ شما پروٹیسٹ کنگ ءَ ئے، تو گوستگیں روچ ءَ وھدے کہ شما پریس کلب ءَ چہ اسمبلی ءَ مارچ کنگ ءِ کوشش کتا یا اود ءَ دھرنا دی، چرشی ءَ پد داتا، پولیس ءَ شمارا گرفتار کتا، تو اسمبلی ءِ دیما روگ ءِ شمئے چے بنیادی مقصد؟ واجہ ما اسمبلی ءِ دیما روگ ءَ نہ بوتگاں۔ جی۔ مئے پروٹیسٹ بوتا، ما 3 روچ ہنگر اسٹرائک کیمپ بوتا، مئے شام ءَ کہ استیں ما ہمے جار جتا کہ ما پروٹیسٹ کناں و مظاہرہ ءِ شکل ءَ ما رواں ہائی کورٹ ءِ دیما، پرچا کہ ہائی کورٹ ءِ دیما، ہائی کورٹ ءِ تہا مئے آن لائن کلاسز آنی خلاف پٹیشن استیں۔ اچھا، شما پریس کلب ءَ چہ ہائی کورٹ ءَ روگ لوٹتا؟ جی ہو۔ پولیس ءَ گرفتار کتا اور چنچو گھنٹہ شما پولیس ءِ تحویل ءَ بوتگے، تھانہ بند بوتگے، چرشی ءَ پد چنچو وھد ءَ پد شمارا رہا کنگ بوتا؟ ما 5 بجہ ٹائم ءَ انچو منی خیال ءَ ہما ٹائم مارا گرفتار کنگ بو، ما 12 بجہ ٹائم ءَ پدا مطلب یلہ۔ فیمیل اسٹوڈنٹس پولیس ءَ گرفتار کتگاں۔ مئے گوما اور نو اسٹوڈنٹ بوتگاں فیمیل۔ اور ایشی توکا میل اسٹوڈنٹ بھی ہوار بوتگاں، بچکیں نودربر ہم؟ میل اسٹوڈنٹ 100 ءِ کچا بنت، پرچے کہ پدا ایشانا دو تھانہ ءِ تہا ایرش کرتاں۔ یک برے آ دومی ءَ نہ یلش دات، پدا اے کہ مئے گوما اے تنگا سٹی تھانہ ایشی تہا اے میل اسٹوڈنٹ رہا کنگ بوتگ۔ اچھا، تو بنیادی طور ءَ انچو کہ آن لائن کلاسز کہ استاں، آنی اجرا کہ استاں، شما بلوچ اسٹوڈنٹس گوشگا ہاں یا بلوچستان ءِ مختلفیں اضلاع ءَ ڈسٹرکٹ ءَ پروٹیسٹ کنگ بوگا، آنی لوٹ ہمیش انت کہ انٹرنیٹ نے یا بجلی نے آن لائن کلاسز بوت نہ کاں۔ تو آن لائن کلاسز کہ نہ بی تو تعلیم انچو کہ ما گندیں کہ اوشتی یا شمئے کہ استیں تعلیمی سال زوال باں۔ و بنیادی طور ءَ شما چے گوشے، چے بوگ لوٹی؟ آیا یونیورسٹیز یا تعلیمی ادارہ کہ استاں ایس او پیز ءِ تحت ءَ پچ کنگ بہ باں و شما کلاس گرگ ءَ تیار ئے؟ بالکل، ما کلاس گرگ ءِ واستہ تیار آں۔ ما وتی تعلیم ءَ ضائع کت نہ کناں، ایجوکیشن ءَ۔ بلے اول سر ما اے گپ ءَ گوشگ لوٹاں کہ یونیورسٹی پچ کنگ مئے دومی ڈیمانڈ ایں۔ مئے اولی ڈیمانڈ ایش ایں کہ انٹرنیٹ ریسٹور کنگ بہ بی۔ انچو کہ کورونا وڑیں یک بیماری اتکا، آئی ءِ سرا ما اے وڑیں رسک زرت نہ کناں کہ ما بگوشاں کہ شما یونیورسٹی ءَ پچ بکنے، اسٹوڈنٹ بیاہاں آودا۔ اگر یک اسٹوڈنٹ ءَ ظاہر ایں بیماری لگی اور باندا روچا مئے ہیلتھ فیسلٹی ءَ ما چارگاں کہ اے وڑ نیاں۔ اسکول و یونیورسٹی اگر پچ بوتاں، ایشش اے بیماری سک باز پھیل ایں، گڑا آئی ءِ ذمہ دار پدا کئے بیت، اے گپ ءَ بھی ما سرپد آں۔ مئے اولی ڈیمانڈ ایش ایں کہ انٹرنیٹ ءَ ریسٹور بکناں۔ ما کہ بلوچستان ءِ ہفت ڈسٹرکٹ ہمے وڑیں استاں کہ آنی توکا انٹرنیٹ نیست اور آ بند کنگ بوتا، یک بری آ ریسٹور کنگ بی۔ اگر آئی ءَ ریسٹور نہ کناں، گڑا آئی ءَ پد مئے دومی ڈیمانڈ ہمیش ایں کہ اگر گوشے کہ ما یونیورسٹی اوپن کت نہ کناں، آن لائن کلاسز سرا ہی چلاں، گڑا مئے کہ بلوچستان ءِ اسٹوڈنٹ استاں، آیانی واسطہ ہاسٹل پچ کنگ بہ باں۔ چاہے پاکستان ءِ ہر یونیورسٹی آ اسٹوڈنٹانی ذمہ دار وت بہ بی۔ اگر بلوچ اسٹوڈنٹ آودا تعلیم حاصل کنگا، یونیورسٹی ذمہ دار وت بہ بی۔ انچو کہ ایچ ای سی ءَ بھی ہمے گوشتگ کہ شما وتی سرکمسٹانسز ءَ بچارے، پدا آن لائن کلاسز بگرے اور اسٹوڈنٹ ءَ را ہما فیسلٹیز ہم پرووائیڈ بکنے۔ نوں یونیورسٹی ءَ چے بیتے کہ آ کہ استے ہمے اسٹوڈنٹانی واسطہ رہائش ءِ انتظام بکناں اور چاہے آ ہاسٹلاں پچ کناں، چاہے آ دومی سیمی چیز ءَ کناں۔ بلے اے اسٹوڈنٹانی کرا اے وڑیں فائنینشل کمک نیست، ایشاں پیسرا وتی ہاسٹل فیس وغیرہ پے کرتاں۔ گڑا مئے دومی ڈیمانڈ ہمیش ایں کہ اگر if they can't restore internet, internet restore کت نہ کناں، گڑا دومی ڈیمانڈ مئے ہمیش ایں کہ آ یونیورسٹیزانی ہاسٹل ءَ پچ بکناں، ہاسٹل ءَ پچ کت نہ کناں، گڑا دگہ ریزن ءِ توکا ہمے اسٹوڈنٹاں فیسلٹیز پرووائیڈ بکناں، شاں ہر چیز پرووائیڈ بکناں تاکہ اے وتی ایجوکیشن ءَ کمپرومائز مہ کناں۔ اے ہچ وڑیں گپے نیست کہ پاکستان ءِ یونیورسٹی اور ایچ ای سی وڑیں ادارہ، بلائیں ادارہ ایک غیر ذمہ داری ایں چی کنتے کہ اے اسٹیٹمنٹ ادا کہ ہر کس کلاس گپت نہ کن، آ سیمسٹر ءَ فریز بکن۔ اے منی خیال ءَ ہمے طبقاتی نظام تعلیم ءِ چی ایں کہ منی ہر چیز کہ پالیسی است، آ پنجاب ءِ واسطہ ہاں، منا بلوچستان ءِ گوما، منا فاٹا ءِ گوما، منا پشتونخوا، چی کے پی کے گوما اور منا کہ استے چہ گلگت بلتستان اسٹوڈنٹانی گوما کار نی۔ اگر پنجاب اسٹوڈنٹ اے آن لائن کلاسز گپت کنا، گڑا شر ایں، اور دومی اسٹوڈنٹ گپت نہ کنا، گڑا سیمسٹر فریز بکنا۔ تو مارا چونکہ شما وت بی ایم سی اسٹوڈنٹ ہے، تو اے ودا بی ایم سی کہ استیں چنچو اسٹوڈنٹ سراپا احتجاجاں، چونکہ شمے یک ہیلتھ ہے، صحت ہے، ڈاکٹری شعبہ ہیں، باز امپورٹنٹ، ایشی سرا آن لائن کلاس حوال پریکٹیکل ہم باز ضرورت ہیں۔ تو آیا اگاں بی ایم سی کہ استیں آن لائن کلاس سرا بہ بی یا پریکٹیکل مباں، شما سرپد نہ بے کہ بی ایم سی اسٹوڈنٹس کہ استاں آنی تعلیم سال سرا اثر کپت کن؟ بالکل، بی ایم سی ءَ وا فرسٹ ایئر ءِ کلاس کہ استاں آ 2 ماہ بی اسٹارٹ آں، بلے انگت آ اسٹوڈنٹ بار بار یونیورسٹی ہمے چیز لکھنگا، یونیورسٹی ہمے گپا کنگا ایں کہ I don't have, مطلب منا کار نیست، تو گپت کنے شر، نہ تو تئی سال ضائع بیتے۔ نوں بی ایم سی ءَ پدا نوٹیفکیشن آتکا آ کہ آ دومی کلاسانی بھی آن لائن کلاسز اسٹارٹ کنگا ایں۔ دومی نیمگا آ گوشی کہ ما ہاسٹل ءَ پچ نہ کنی۔ مطلب آ نوں ریسنٹلی مور دین، مطلب درا ہاسٹل بند آ، صرف یک یک ہاسٹل پچ آئی توکا بھی، پرچا کہ انڈین کشمیر اسٹوڈنٹ ہمودا ہاں اور ہاؤس آفیسر ہما کہ ڈاکٹر ڈیوٹی دئیگا، آئی توکا صرف ہما اسٹوڈنٹ اسٹے کت کنا۔ دگہ عام اسٹوڈنٹ آئینت کہ آن لائن کلاسز مسئلہ استی، آئینت الاؤ نہیں کہ آ ہاسٹل اسٹے بکنا۔ اے سکیں بلائیں چیز کہ بی ایم سی اسٹوڈنٹ، مطلب آنی کہ ہیلتھ شعبہ وت زانے کہ مرچاں مطلب ایجوکیشن وت زوال کنگ، بلے ہیلتھ اسٹوڈنٹ آنی گیش زیادہ چی افیکٹ بیتے۔ مرچی اے چی اتکا اور اگر دیمترا آ دومی چاریں سالانی کلاسز اسٹارٹ کنتی، پدا بی ایم سی اسٹوڈنٹ بھی سراپا احتجاج با۔ اے ریسنٹ کہ احتجاج بوتا، ایشا توکا بھی بی ایم سی اسٹوڈنٹ گون بوتگا۔ تو مرگ دومی ایشی کہ چونکہ گرفتاری پد شمئے رہائی، او اے وھد شمئے پروٹسٹ کہ استیں انگتا برقرار ہیں یا داں وھدے کہ شمئے مطالبہ شما گوشگا ہے، ایشانی سر امپلیمنٹیشن نہ بی او پروٹسٹ ہمے وڑا برجا بی یا دگہ چیزیں مذاکرات، گپ و تران، پولیس یا حکومت چیزیں رابطہ شمئے گوں بوگا ہیں؟ یک ما کوشش کرتگ، زی مارا انچیں چیز رستہ کہ مئے مرچی گپ بیتے۔ اسمبلی ءِ نیمگ ءَ چی ہمے پارلیمانی لیڈرانی چی یک کمیٹی جوڑ بی، آ کہ استی اسٹوڈنٹانی کنسرن ءَ گوش داری۔ ما زی کہ یک چیز ءِ سرا ایگری بوتگاں، یکے و اولی چیز مئے یک ڈیمانڈ ای بوتا کہ ہما پولیس ءَ کہ تشدد کتا اسٹوڈنٹانی سرا، آیانی خلاف کاروائی کنگ بیت، آیاں در بکناں۔ و دومی مئے ڈیمانڈ ای بوتا کہ ٹھیک ہے، ریسٹور انٹرنیٹ یا انٹرنیٹ بحال کنگ ءَ شمارا ٹائم لگی، گڑا فی الفور مرچی ءِ واسطہ اے نوٹیفکیشن جاری کنگ بیت کہ بلوچستان ءِ توکا ہر اسٹوڈنٹ آن لائن کلاسز نہ بیت، آن لائن کلاسز کینسل کنگ بہ۔ تانی وھدے بلوچستان حکومت، بلوچستان یونیورسٹیز بت ایچ ایس سی اسٹوڈنٹ ءَ را ہما فیسلٹیز ہم پرووائیڈ نہ کناں، اور اگر آ فیسلٹیز ہم پرووائیڈ کناں گڑا پدا کہ استے آن لائن کلاسز اسٹارٹ بہ باں۔ اے بھی تنیتی مئے پروٹسٹ برجاہ ایں۔ مرچی ما چاراں کہ آ اگر اے چیز سرا مطلب امپلیمنٹ کناں گڑا ما وتی پروٹسٹ سافٹ کت کناں، بلے تنی وھدی مئے مسئلہ حل نہ بوتا۔ ما کہ بلوچ اسٹوڈنٹ استاں، آ کہ استیں ہمے وڑ پروٹسٹ کنان رواں، تنی وھدی آنی کہ ہمے جینوئن کنسرن استاں، آ گوشدارگ مہ بنت۔ تو مارا دومی چونکہ بلوچستان ہائی کورٹ ءَ پٹیشن اسٹوڈنٹس ءَ دائر کتا، تو آئی توکا چیزی سینئر وکیل کہ استاں درخواست گزار ءِ حیثیت ءَ پیش بوتگاں، چونکہ گوستگیں روچ، دو روچ ءَ پیسر ہیئرنگ بوتا، تو 30 تاریخ کہ استیں آ دومی سماعت ءِ واسطہ مقرر کنگ بوتا، 30 جون ءَ پدا سماعت بی۔ تو ایشی باوجود کہ استیں شما بلوچستان ہائی کورٹ ءِ نیمگ ءَ دھرنا دیگ ءِ کوشش کتا، تو آیا شمارا امید ہے کہ بلوچستان ہائی کورٹ ءِ نیمگ ءَ یک شریں پیشرفتی بی اے کیس ءَ؟ یک چیز استے کہ احتجاج اور آ چیز یک پارٹ ءَ مطلب پولیٹیکل چیز، بلے مین چیز کہ استے تئی ادارہ استانی سکیں بلائیں ویلیو استے۔ ایچ ایس سی ءَ یک فیصلہ ءَ کو، آئی ءَ پد پارلیمان وت بلوچستان آئی کہ آ وت اے چیز ءِ سرا کار ایشاں بکرتیں، بلے آیاں نہ کرت۔ گڑا ما لیگل چی یوز کو کہ بلوچستان ءِ ہائی کورٹ وت کہ استے ایچ ایس سی ءَ آرڈر بدا کہ آن لائن کلاسز بوت نہ کناں، یا تو اسٹیٹ آف ہمے کہ سیکیورٹی کہ استاں ہمیشاں وت اے آرڈر بدا کہ تو انٹرنیٹ ءَ بحال کن، پرچہ کہ ادا ایجوکیشن ءِ مسئلہ استا۔ نوں ما ہمے وجہ چہ کنسرن بوتگ کہ لیگل پروسیس یا لیگل چی یک جہدے ءِ واستہ سک باز ضروری ایں۔ آ دوئیں طریقہ کار ءِ سرا ما عمل کنگا ایں۔ یکے و لیگلی زورگا ایں، دومی کہ استے ہمے وتی پیسفل پولیٹیکل اسٹوڈنٹ اسٹرگل ءِ سریا۔ ٹھیک، باز باز منتوار ڈاکٹر ماہرنگ بلوچ، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑا چاروکاں، گوستگیں روچ ءَ گرفتار بوتگیں یک فیمیل بلوچ اسٹوڈنٹ ڈاکٹر ماہرنگ، چونکہ اولی اسٹوڈنٹ بوتگ کہ آ پولیس ءَ گرفتار کتاں، چونکہ ویڈیو سوشل میڈیا ءِ سرا موجود انت، تو آ بکتر بند گاڑی ءِ توکا مان کنگ بوتہ، چرشی ءَ پد دگہ فیمیل اسٹوڈنٹس کہ استاں آ پروٹیسٹ کتا و چیزے کہ استیں رضاکارانہ طور ءَ بکتر بند گاڑی ءِ توکا پترتا، تانا آ گرفتاری داتا۔ بلے چرشی ءَ پد کہ استیں اے وھدے کہ چونکہ گوستگیں روچا ما اے نیوز بریک کتا، چرشی ءَ پد حکومت کہ استیں حرکت ءَ اتکا تو جام صاحب ہم گوشتگ کہ پولیس افسران کہ استاں، ایس ایس پی آ معطل کنگ بوتگاں و دومی نیمگا تانے دار علاقہ آئی خلاف ءَ کارروائی کنگ بی و دومی نیمگا اسٹوڈنٹس کہ استانی پرامن احتجاج، چونکہ آن لائن کلاسز ہما وھد ءَ بوتگاں وھدے کہ انٹرنیٹ اویلیبلٹی یا انٹرنیٹ کنیکٹیویٹی کہ استیں آ یقینی جوڑ کنگ بی، چونکہ اے وھد ءَ بلوچستان ءِ صورتحال بنسبت دگہ صوبہاں سک باز مختلف ایں۔ اے وجہ مختلف ایں کہ بلوچستان ءِ گیشتریں اضلاع کہ استاں اے وھد ءَ 4G اور 3G internet کہ استیں آئی سرا مکمل پابندی ایں یا بندش ایں۔ آئی ءِ چی بنیادی وجہ آں، آ تو الگ یک ڈیبیٹ ایں، بلے بنیادی طور ءَ انٹرنیٹ کہ استیں نے یا اے وھد ءَ کراچی شہر کہ پاکستان ءِ مستریں شہر ایں، اکانومی ءِ حوالہ ءَ تو ترقی ءِ حوالہ یا اودا بازیں سہولیات موجود ایں، بلے انٹرنیٹ کلاسز کہ استیں آئی ءِ فیلئر ءِ بنیادی وجہ ہمیش ایں کہ کلاکانی کلاک لوڈ شیڈنگ یا بجلی نہ بوگ ءِ وجہ چہ آن لائن کلاسز کہ استاں آہانی اجرا ناممکن جوڑ بوتہ۔ تو بلوچستان ءَ بجلی شروع ءَ چہ نے یا انٹرنیٹ ءِ بندش کہ استیں یک مزنیں جنجالے، تو اسٹوڈنٹس کہ استیں وتی مطالبہ یا وتی جائز لوٹانی واسطہ پروٹیسٹ کناں تو آہانی گوما اے سلوک کنگ بی۔ تو ایشی توکا مستریں المیہ اے وھد ءَ اشیں کہ بلوچ اسٹوڈنٹس کہ استیں فیمیل اے وڑا کشاں کنگ، گراں روپ کنگ و بکتر بند گاڑیانی توکا دور دیگ و آہانا تانہا کہ استیں بند کنگ بی۔ بریک زوری، پدا شمئے ہزمتا ساڑی بیں، گیشیں گپ و تران کنیں۔